اسلام عليڪم قصه گو ۾ حاضر آهيان گذريل هفتي جي ملاقات ۾ مون اوهان سان ذڪر ڪيو هيو ته ڪنهن جي محبت جو قدر ڪيئن ڪري سگهجي ٿو ۽ محبتون زندگي ۾ ڪهڙي حيثيت رکن ٿيون ته مون توهان کي هڪڙو قصو ٻڌايو هيو ته اسان جڏهن ڍاٻي تي وياسين پئي ته فاطمه پنهنجو پرس وساري وئي هئي ۽ جڏهن موٽي آئي پئي ته هڪڙو محبت ڪندڙ وجود هيو جيڪو ان پرس کي سيني سان لايو بيٺو هيو ته مون فاطمه کي چيو ته ان پرس کي کولي نه ڏسجانء متان کولڻ سان هن جي محبت جي بي عزتي ٿي وڃي ته اهو جڏهن جملو مون ان قصه گو ۾ اوهان جي خدمت ۾ پيش ڪيو هيو ۽ جڏهن فاطمه اهو سڀ ڏٺو ته هن مون کي چيو ته محمود ته مون کي ياد اچي ٿو ته توهان جڏهن ائين چيو هيو ته هن جي محبتن جو خيال ڪجانء هن جي پرس کي کولي نه ڏسجانء امانتن ۾ محبتن جي امانتن ۾ خيانت ٿيندي ته مون به توهان کي اهو جواب ڏنو ته ها مان ان شيء کي سمجهان ٿي ۽ مان ائين ڪونه ڪندس. اها ڳالهه منهنجي دل کي لڳي وئي ڇاڪاڻ ته انسان پنهنجو پاڻ کي سمجهي ٿو ته مان سڀ ڪجهه ڄاڻان ٿو مون کي سڀ خبر آهي ۽ سامهون واري جي لاء ڪهڙي حيثيت آهي جيڪا سوچ زندگي ۾ بي انتها تڪليف ڏيندڙ هجي ٿي. اسان کي سچي ڳالهه ته اها آهي ته خبر نٿي پئي ته سامهون وارو ڇا آهي، هو ڪيترو سچو آهي، هو ڪيترو نعوذ بالله هو ڪيترو سچ نٿو ڳالهائي، هو ڪيترو پنهنجي اندر ۾ اسان جي لاء ڇا ڇا رکي ٿو، هن کي ڪهڙيون ڪيفيتون آهن جيڪي هن جي اندر ۾ آهن، اسين هن کي ڪيترو سمجهون ٿا، اسين هن کي ڇا ٿا سمجهون، اها شيء اسان وٽ ڏاڍي عجيب و غريب آهي پر زندگي ۾ شايد اسان ان پاسي ڪڏهن سوچڻ جي ڪوشش به گهٽ ڪئي آهي ته سامهون ڇا آهي ۽ ان جي در پرده ڪهڙي ڪيفيت آهي. هاڻي ائين آهي ته ماڻهو سمجهڻ جي ماڻهو دعويٰ ته نٿو ڪري سگهي. انسان دنيا جي عجيب ترين مخلوق آهي. يعني ٽپي ته اڏ ٽپي وڃي نه ته لڪير ٽپڻ کان به پاسو ڪندو آهي. ته هاڻي ان سڄي عمل ۾ صرف سمجهڻو اهو آهي ته ڪوشش ڪجي سمجهڻ جي ته سامهون ڇا ماجرا آهي. محبتون چيو ويندو آهي ته اندر جو هنر گهرنديون آهن. جيڪا شيء ذهن سوچي ٿو، ذهن ادا ڪري ٿو، اهي ڪن ٻڌندا آهن. جيڪا شيء قلب ادا ڪندو آهي، اهو قلب ٻڌندو آهي. دل ۾ اهي ئي ڳالهيون هيئن سانڍائبيون آهن، جيڪي دل مان نڪرنديون آهن. جيڪڏهن اسين خالي زبانن سان گفتگو ڪندا آهيون ته اهي جملا معذرت سان بس هڪڙي ڪن مان اچي ٻئي ڪن مان غائب ٿي ويندا آهن. علم جي پنهنجي حيثيت آهي، پر بهرحال توهان غور ڪندو ته زباني ڳالهيون گهڻو ڪري سطحي هونديون آهن. دل جا معاملا جيڪي هوندا آهن سي گهرا هوندا آهن ۽ اهي دل کا دل تي اثر ڪندا آهن. اشفاق صاحب جو هڪڙو ٻيو قصو زاويه ۾ پڙهيم سو ياد آيو توهان سان شيئر ڪري ڇڏيان. هنن چيو ته اسان جي پاڙي ۾ هڪڙي خاتون گهر ورتو ۽ جڏهن هوء هتي آئي ته خبر پئي ته هوء بي انتها حسين هئي. حسين عورت هئي هڪڙي، ٻه ٻار هئا هن کي ۽ بي انتها تيز خوشبو لڳائيندي هئي ۽ گهر ۾ ميوزڪ تيز وڄندو هيو. شام ڌاري ڪجهه گاڏيون به گهر جي هيٺان اچي بيهنديون هيون. ۽ جيڪو وڏو اشو هوندو هو ته اها جيڪا خاتون هوندي ته ڏاڍا نفيس سنها ڪپڙا پائيندي هئي ۽ بس ان جو ڪيريڪٽر اسان سڀني کي عجيب لڳندو هو ته هي ڇا پيو ٿو ٿئي. هاڻي جڏهن ميوزڪ تيز ٿي ويندو هو ته وري هو ٻارن کي پاڙي واري گهر ۾ موڪلي ڇڏيندي هئي ته اهي اتي هجن ته ڄڻ ڪو گهر ۾ ڪو پارٽي ٽائيم هجي. هاڻي اسان سمجهو ته ڀئي سڄو شرفاء جو محلو آهي، پاڙو آهي، هتي هي سڀ ڇا پيو ٿو ٿئي، اها شيء ٺيڪ ناهي. ته اسان سڀني پنهنجو پاڻ ۾ سوچيوسين ته هاڻي ڪو ان جو تدارڪ ڪيو وڃي. ته هڪڙي ڏينهن ائين اوچتو ٿيو ته هو ٻاهر آئي، ڪو ٺيلهي تان ڪو ڀاڄي واڄي ڪا ورتي پئي ته اتي ڪري پئي ۽ ڪري پئي ته گذاري وئي، وفات ڪري وئي. وفات ڪرڻ کان پوء اسان کي خبر پئي ته دراصل هن جي وجود کي ڪينسر وڪوڙي ويو هيو. هن جي جسم کي ڪينسر کائي رهيو هيو. هوء هڪ بيواهه هئي ۽ کيس ٻه ننڍا ٻار هيا ته هوء انهن جاين کان شفٽ ٿي هن گهر ۾ آئي هئي ۽ جڏهن هن کي شديد ترين سور ٿيندو هو ته هوء رڙيون ڪري روئندي هئي ۽ ميوزڪ وڌائي ڇڏيندي هئي ۽ ٻارن کي پاڙي ۾ موڪليندي هئي ته جيئن هو ان جي تڪليف کان ٿورو پري هجن ۽ هو تيز خوشبو ان ڪري لڳائيندي هئي جو ان زخمن مان تعفن ايندو هيو، بدبو هوندي هئي، اها بدبو جسم مان نڪري لڳندي هئي ڪٿي. ۽ ان جا ڪپڙا سنها ان ڪري هوندا هيا جو ايون ڊاڪٽرس ان کي منع ڪيو ته توهان ڊريسز جو خيال ڪندا ڪيو ڇاڪاڻ ته اهي اوهان جي کل جي ڪينسر جي زخمن کي خراب ڪن ٿا. اسان ڇا پئي سوچيو هتي الائي ڇا هيو. اهو ائين ئي هوندو آهي خواتين حضرات اسان کي جيڪو نظر ايندو آهي اهو اهڙو نه هوندو آهي. عيد ويجهي اچي پئي، ٽي ڏينهن باقي آهن عيد ۾، اڄ حج جو ڏينهن آهي ۽ ائين به آهي ته اسان کي نظر نه ايندو آهي ته ڪنهن کي ڪا طلب هجي، ڪنهن کي ڪا ضرورت هجي پر ڪوشش ڪجو ته هي جيڪو اسين گوشت ڪٽرائيندا آهيون، هڪڙي خوبصورت قسم جي ران رکندا آهيون، پوء پنهنجي آفيسر کي موڪليندا آهيون، پنهنجي باس کي موڪليندا آهيون، خوش ڪندا آهيون ان کي ته سائين هي اسان قرباني ڪئي آهي، اسان جي پاران هي تحفو قبول ڪيو. ڪوشش ڪجو ڪو سٺو گوشت ڪا سٺي شيء ڪو سٺو پيس توهان کي اهڙي کي موڪلي سگهو جيڪو توهان کان گهري نه سگهي ۽ جيڪي واقعي ان جي ضرورت هجي. ائين به ته ٿئي ٿو نه ته اسان رڳو انسانن تي نگاهه وجهون ٿا، اسان کي خبر نٿي هجي ته هن جي اندر جي طلب ڇا آهي. ته هن ڀيري هڪڙي ڪوشش ڪنداسين ته جيڪو سٺو گوشت آهي ڪجهه سٺن ماڻهن تائين پهچائڻ جي ڪوشش ڪنداسين. توهان کي ايڊوانس ۾ عيد مبارڪ هجي، مولا ڪري ته توهان جتي به هجو خوش هجو، شاد ۽ آباد هجو، مالڪ اوهان سڀني کي دامي درمي ڪرمي سخني صرف پنهنجو محتاج رکي. هڪ ڀيرو وري عيد مبارڪ، الله ڪريم جي حوالي.